سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. ٿي تحقيق تسليم سين لاهي غم وهم. آخر ۾ قادر ساڻ ڪرم. انهن جي قادر جي ڪرم قادر ڪرم ڪندو، ٻاجهه ڪندو. ته پوء سڀ حاجتون جيڪي آهن حاصل ٿي وينديون منهنجا مٺا. ائين آهي نه؟ نوجوان دوستن لاء سادي تشريح جيڪا مون کان پڄي سگهي ٿي اها پيش ڪريان. ڀٽائي سرڪار فرمايو ته سڀئي سبحان جي ڪر حوالي ڪم. بنيادي ڳالهه اها آهي ته اسين ۽ اوهين جيڪا ڪوشش ڪريون پيا اها اسان کي جاري رکڻي آهي. پر ڪم جيڪي آهن اهي سبحان جي حوالي ڪرڻا آهن، ڪرڻ وارو منهنجو مالڪ حقيقي آهي. اسان وسيلو آهيون، پنهنجي حرڪت ڪنداسين، تحرڪ ۾ اينداسين، محنت ڪنداسين، جستجو ڪنداسين.